ناظرین، اس ٹائم میں چوہدری نجیب افضل صاحب چکسواری تعلق انہاں نا، اوورسیز ہاں، انہاں ایکشن کمیٹی نے تمام ممبران اعزاز نال ڈنر پارٹی نا اہتمام کیتا، انہاں گل بات کرنے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ۔ اللہ پاک تساں خوش رکھے۔ جناب، تساں جیہڑی پارٹی دی رہے ہو، کیوں دی رہے ہو؟ اے جیہڑا نی ایک ڈنر ہے، اور اے ڈنر اس وجہ تو دتا جی رہیا جیہڑا ساڑے چکسواری نے سپوتاں ایک دلیری نا جیہڑا نی ہے کم کیتا، اور اے جیہڑا نی پوری ریاست وچ جیہڑا نی چکسواری نا ناں اپر آندا نے اور دلیری نا جیہڑا نی ثبوت دتا نے۔ کیونکہ ہور جتنے بھی بندے سے اتھے جیہڑے الیکٹڈ ہیں یا جیہڑے ٹھیکیدار ہیں یا جیہڑے تساں نے جنہاں کی آخنے سہولت کار ہیں، انہاں ایک کوشش کیتی ہے کہ اے ساڑی چکسواری کی قائر جیہڑا نی ڈرپوک جیہڑے نے بندیاں نا جیہڑا نے تاثرات دتا جائے۔ اور انہاں تساں نوجواناں ایک ثابت کیتا کہ میں جیہڑا نی ماڑا لنک پارلی سائیڈ اپر بھی ہے اور اے ادھر بھی گل چلی رہی ہے، سری نگر بھی گل چلی ہے کہ چکسواری بھی کوئی قصبہ ہے۔ اور میں انہیں دسا لیا کہ بالکل قصبہ نہیں بلکہ ریڑھ نی ہڈی ہے اتھے جیہڑا چکسواری نے جیہڑے لوک نے۔ بے شک۔ بڑیاں بڑیاں انہاں قربانیاں دتیاں ون اور بڑے بھاویں او زیادہ جیہڑا نے گمنام ہونے نے، اگے نہیں بڑھے۔ اور اس وچ میں بالخصوص تساں نے ساریاں کی تے میں نا چوہدری شبیر صاحب اور نی میں جیہڑا نی ہے کہ انہاں نی جرات کی سلام پیش کرنا، اور انہاں نی جرات انہاں چ تاں آئی ہے کہ تساں نال سو تے انہاں نی آئی ہے۔ اگر تساں پوری ٹیم کدے نہ نال ہونو تے اے ممکن ہی نہیں سی ہوئی سکنا۔ اور اے میں سمجھنا کہ تساں کی کنٹینیو رکھنی چاہیے، اپنے ساڑے علاقے نا جیہڑا نی ناں اپر رکھنا چاہیے تاکہ دنیا علاقے نے، کہ اکثر آکھیا جائی رہیا سی، لوک اپنے راولا کوٹ آلے، پونچھ آلے مکی طعنا دینے ہونے سے کہ ڈسٹرکٹ میرپور آلے جیہڑے نی ہے ستی وی قوم ہے۔ ہن اساں انہاں کی دسانے آں کہ ڈسٹرکٹ میرپور آلے 9 تاریخ مئی، 9 تاریخ جیہڑا نی ہے دسالیا نے، 9 مئی وچ جیہڑا نی دسالیا نے کہ ڈسٹرکٹ میرپور آلے بزدل نہیں ہے۔ بے شک، بے شک۔ اور او کیاں نہیں بزدل؟ جس طرح چوہدری شبیر صاحب ہوراں جلے کھلسن سامنے، تساں انہاں نی بانہہ بنسو اور تساں بنتے ہو۔ اور ایک چین آف کمانڈ ہونی ہے کہ اے نہیں ہونا کہ ہک ہی اگے ہونا، اے تساں کی جیہڑا نی اگے پچھے جیہڑا نی سٹیپ بائی سٹیپ تساں رہسو، آن آلیاں نسلاں کی تساں دساسو، اجاگر کرسو۔ میں اس خوشی نال، میں ماڑا خیال ہے پہلی دفعہ اگر یو کے وچ بھی میں کدے کسے لیڈر کی ڈنر نہیں دتا، ویسے گھر اچھن تے ڈنر میں انہاں نا اس تے سر متھے ہونے نا، نہ ہی میں اس جا، میں پہلی دفعہ اگر کسے کی ڈنر دئی رہیا اور تساں نی جیہڑی جرات کی سلام کری تے تاں ڈنر دئی رہیا، میں اتنا خوش ہاں کہ جیہڑا نی میں اپنے تساں نے گھر ہی رکھا رہیا، کیونکہ سردی نے موسم انہاں سجیسٹ کیتا، میں بندے ذرا زیادہ ہوئی جا سب اتھے نہیں، پھر تاں اتھے اہتمام کیتا۔ تے اے شارٹ شارپ ایک اساں، میں بہت خوش ہاں۔ تساں نے جیہڑا کم کیتا اور اے جیہڑا ملی جلی تے ٹکے رہے، منافق لوک تساں کی تروڑنے نی کوشش کرسن، مگر اے تساں کی میں یقین دہانی دینا کہ انشاءاللہ میں اور کشمیری ڈائسپورا تساں نے پچھے اور بالخصوص چکسواری نی جتنی ایلیٹ ہے اور جتنے بھی ہیں او بندے تساں نے نال اور تساں کی جیہڑا نی اے تساں مبارکباد دینے، میں تساں کی ایڈوانس انہاں نی طرفوں مبارکباد دینا۔ جزاک اللہ جی۔ I'm so proud of you. میں، so proud of you. جی، چیئرمین صاحب، تو کیا بانا چاہنے ہو، چیئرمین شبیر صاحب؟ میں جناب اپنے ساڑے بھائی ہیں نجیب افسر صاحب، بہت بہت شکریہ۔ تساں جتنے یوٹیوب پر عبدالقادر اور شبیر شیراز ہے، شکیل بھائی نے، وقاص ہے، اور نال جتنے بھی ساتھی ساڑے آج نجیب سیرت صاحب ہیں، ایکشن کمیٹی نے لوکل محبوب صاحب ہیں، اپنے راجہ فرید صاحب ہیں، صحافی بھی ہیں، جتنے تساں لوگ آئے ہو، تساں نا شکریہ، تساں نال تساں نال یوٹیوب پر اساں کی دعوت دتی ہے، تساں نی مہربانی، تساں نال پہلے صحافی ہو یا سوشل میڈیا نا بادشاہ ہو، کہ اساں ایکشن کمیٹی کی تساں دعوت دتی ہے، تے نال میں تساں نا شکریہ ادا کرنا۔ خاص کر اج اساں نی دعوت جیہڑی ہے اوورسیز نے نمائندے نجیب افسر صاحب، اوورسیز ساڑے بھرا سارے جیہڑے باہر بیٹھے، یورپ بیٹھے، سعودی عرب، دبئی، سارے نال ساڑے دعا کون ساڑے واسطے دن رات کری۔ انہاں نال اج پارٹی رکھی ہے، یوٹیوب پر تساں کی اساں بلایا اتھے، جتنے میڈیا نے لوگ انہاں کی بلایا، انہاں اساں کی دعوت منظور کیتا۔ تے انہاں نا شکریہ لوکاں کی، نال پھر اساں اے میٹنگاں کرائیاں، پروگرام کرانے آ بھئی اے پتہ لگا بس سارے لوگ اساں ہک۔ میں اور خصوصاً اج وی دیہاڑی تساں کی آخیا جتنے لوگ ہن اساں آزاد کشمیر نے، بلکہ ضلع میرپور نے، اساں کی اکٹھے ہوئی رہو۔ تے اساں عوام نی طاقت ہے، ایکشن کمیٹی جیڑی ہے عوام نی، پوری عوام نی ہے۔ میں کلا ایکشن کمیٹی نہ، کلے میں کچھ نہ کری سکنا، ماڑی کوئی بات نہیں۔ جتھے اساں 100 ہوسی، 100 ہوسی، 1000 ہوسی، 1000 ہوسی، یہ تو کوئی جتنے مطالبات منوائے، یہ ایکشن کمیٹی پورے آزاد کشمیر ریاست دے عوام منوائے۔ عوام پوری جیڑی ہے ایکشن کمیٹی، اسی نہ صدر ہے، نہ کوئی چیئرمین ہے، اساں سارے ممبر ہاں۔ اس نے چاہیے ریکویسٹ کرساں تساں لوکاں کی، جناب جتنے لوگ آواز اوورسیز نالے بھائی رونا۔ اوورسیز میرا بھیناں بھرا جڑے آواز سننے پے، انہاں کی میں ریکویسٹ کرساں، تساں ساڑے واسطے بہت سارا کیتا، مزید ہور ساڑے واسطے کرسو۔ اساں ایئرپورٹ جڑا نا چارٹر آف ڈیمانڈ شامل کیتا، اس نے علاوہ فری تعلیم تے فری صحت نا اساں کیتا، جڑا سب لحاظ نال، سارے لحاظ نال 40 سال تو اساں اس چکسواری چ نا صحت نے لحاظ نال بالکل زیرو ہے، بالکل زیرو۔ تساں پتہ تعلیم نے لحاظ نال بہت زیرو ہے، 40 سال تو اساں کی نا بیوقوف بنائی رکھیا۔ یہ ایکشن کمیٹی انہاں نال آئی ہے تو ہن تو آٹا سستا ہویا تو بجلی یہ مہنگی کرنی ہے۔ ہن عوام جڑا نا، عوام کی خصوصی آساں، عوام چکسواری نا، ڈڈیال نا، میرپور نا، جتنا بھی ہے، بھیناں بھراواں کی، جتنے لوگ ہو، تساں ریکویسٹ کرساں، اتھے کٹھے جے اظہار یکجہتی کرو، سارے اساں کٹھے ہوساں تے انہاں نا وقت ہن عنقریب ہے اشرفیہ نا، جڑا انہاں نے نال ٹی اے ڈی اے ختم ہوسن تے بڑیاں بڑیاں گڈیاں انہاں کول گھنیاں جاسن۔ انشاءاللہ۔ ساڑے ٹیکس نے پر پلے، سمندری گھوڑے جڑے ساڑے ٹیکس پر پلے۔ انشاءاللہ وہ وقت نہیں جنہاں نے نال 13 13 سی سی گاڑی گڈیاں بنسن اور عنقریب بنساں، اساں عوام بنساں۔ تساں سارے ساتھیاں نے میں سارے ایک بار پھر شکریہ ادا کرساں، بہت بہت شکریہ، اللہ تعالیٰ تساں سلامت رکھے۔ جزاک اللہ خیر جناب، اللہ سلامت۔ ماشاءاللہ ناظرین، اس ٹائم کھانا کھانے پے ہاں۔ بھائی، قادر سے شروع کرو، میں کھائی گھنساں۔ جزاک اللہ۔ ماشاءاللہ، ناظرین تک چیئرمین شبیر صاحب، اللہ پاک انہیں سلامت رکھے جی، زندہ باد۔ رکھی دی، رکھی دی بس۔